5 درناه. Oui, non. Non. La première. Donc 5, 6, 7, 8, 9 avec un autre groupe. غادي توصل لا فيديو ليكم. L'exercice 10 ما نضيعوش فيه الوقت. Pourquoi? Parce que c'est déjà une vidéo qui est mentionnée, qui a été عاوتاني هي في la série 2 ولا la série 1. La série 1. Oui, la série 1 ديال deuxième semestre راه كاين l'exercice 10 ديال un jour pluvieux etc. اللي جبناه من étincelle. هذيك خصكم تعاودوا لي سيري. La série 1 راه درتها فيديو سي سا. غير وحده اللي درتها فيديو. صافي؟ دونك فوالا غادي نشوفوا exercice 10. Un cube homogène de masse m 600 grammes, c'est important. M égale à 600 grammes. Le cube il est en jaune, elle est en équilibre sur un plan incliné, voir la figure ci-dessous. C'est important. On a juge les mots clés. M égale à 600 grammes et il est en équilibre. Faire le bilan des forces exercées sur le cube. Yalla. Dina. أول حاجة هبط لا باغيت باش نسمعوا. Le système étudié c'est quoi? Le cube. شكون اللي باقي عاقل على الخطة اللي عطيتو ولا الوصفة اللي عطيتو علاش كتبتو لو كوب؟ Après la sur, عندي هنا sur موراها il faut chercher ce qui est derrière sur, après sur donc le cube. Quelles sont les forces exercées sur le cube? Donc شنو كنديرو في الدماغ ديالنا؟ كنستحضروا واحد الخطاطة. Quels sont les corps qui sont en contact directement avec le cube? La force exercée par le plan incliné. Oui, il y a une force exercée par le plan incliné et les deux contacts, c'est ça. Ou quoi d'autre? Ça fait ما شي حاجة تتلمس le poids. Ça, en général كيعطوكم جوج. عرفتي علاش؟ En général, ماشي en général, دائما toujours. Il vous donne deux forces باش تقدروا تطبقوا la loi d'équilibre. Ça fait? Donc voilà, la force exercée par le plan incliné, les R, oui, vecteur R, et le poids du cube. Ça fait deux réponses كافيين. نهار الامتحان. اللي P, vecteur. D'accord? Donc la deuxième question. Quelles sont les caractéristiques du poids du cube? Le poids du cube. Deux les caractéristiques d'elle. Donc le point d'application c'est quoi? Bien sûr, G. Quelle est la droite d'action d'une force du poids en général, la droite d'action? معروفة تحفظات. Oui, la verticale qui doit passer par le point G. Très bien, donc c'est la droite verticale passant par G. وكتمشي الشكل ديالك اللي عندك في الامتحان وشنو غادي دير؟ غادي ترسمها بخط متقطع. Verticale qui doit passer par G. فهمنا؟ وكيمشي يشوفها المصحح وكينقطك عليها. Le sens ديال le poids, il est toujours de G vers le bas. Toujours de G vers le bas pour l'intensité. شنو كيفاش غادي نديرو؟ عطاونا المعطيات، عطاونا كوا 600 غرام وعطاونا الجي راه عاطيها لنا في المعطيات. عطينا في المعطيات بان oui 10 newtons par kilo. Donc on va utiliser quoi? La relation P égale F fois G. Mais malheureusement, il y a un piège. Lequel? Le gramme. Ah, il est le gramme. Donc qu'est-ce qu'il faut faire? Il faut diviser par 1000. Donc le G, تعطاتلينا في المعطيات في l'exercice et M égale 600 grammes. شنو خصنا نديرو؟ Il faut diviser par 1000, ça donne 0,6 kg. Un simple calcul avec la calculatrice, on va trouver sur 6 newtons. C'est l'intensité d'une force. La question 2. C'est important. Je passe. Je passe. Maintenant, attendez une minute. Je me avant. L'intensité, voilà. Donc je passe. Les caractéristiques de la force R exercée par le plan incliné sur le cube. Mais la question, أنا غنقول لكم شنو فيها. حيت ما بغيتش نضيع الوقت ونرجع. Le plan elle a deux devoirs. Je cherche l'exercice rapidement. Il y a le plan incliné. La question 3, voilà. La question 3, شنو فيها? En appliquant la loi d'équilibre d'un corps soumis à deux forces,
détermine, باش ما نرجعش باسكو لا رجعت اون اريير غنضيع الوقت وغادي تجينا لا فيديو طويله. En appliquant la loi d'équilibre d'un corps soumis à deux forces, déterminer les caractéristiques de la force R exercée par le plan incliné sur le cube. C'est-à-dire بلا ما تعذب. دابا بغينا لي كاركتيرستيك ديال R ياك. قالوا لنا بان لو كوب il est en équilibre. Et on vient de déterminer les caractéristiques de P. C'est ça. Qui rappelle la loi d'équilibre? Les deux forces ont oui. La même loi d'action, c'est sens opposé. Donc qu'est-ce que tu vas écrire le moussih? Le cube est en équilibre sous l'action de deux forces qui sont P et R vecteurs, P vecteur et R vecteur. D'après la loi d'équilibre, ces deux forces ont la même droite d'action, la même intensité et des sens opposés. Donc voilà, la loi. La loi. Donc on commence. Le point d'application, le point d'application, c'est B. عادة كيعطيو ليكم في الرسم في الجهوي كيعطيوكم اي بي سا ديبون كتهزو وكدير له كوبيي كولي فهمنا دونك سي لو بوين بي هو نورمالمون il appartient à quoi à deux points d'application il appartient à le corps c'est ça il appartient الجسم المؤثر عليه c'est ça donc وخاص دوز منه quoi la ligne d'action حيت ils ont la même ligne d'action c'est ça donc ضروري تديزو عليه la ligne d'action وخصو يكون كينتمي لاياش la surface qui est entre le plan incliné ou la zone entre le plan incliné et quoi et le cube et وخص la condition مواليه c'est 12 maintenant la droite d'action. Ils ont la même droite d'action. Donc voilà, la droite d'action, c'est la droite verticale qui passe par G et B. Donc elle doit passer par G et B, forcément. Ils ont la même ligne d'action, le sens. De B vers le haut. Pourquoi? Parce qu'ils ont des sens opposés. Très bien. Pour l'intensité, 6 newtons, exactement, parce qu'ils ont même intensité. Représenter sur la même figure les deux forces exercées sur le cube, on prend comme échelle 3 newtons pour 1 cm. Vous voyez? Donc d'abord la représentation. J'ai vu les couleurs. Les couleurs silhouettes. J'ai vu des couleurs de l'alwan. Des crayons colorés. غادي نبداو la représentation ديالنا. حنا لي دو فورس ديالنا كل وحده عندها 6 نيوتن ياك وعندي هاد لاشيل اللي هو هذا اون اشيل هادي pour chaque pour 1 cm vaut 3 newtons donc 6 newtons 2 cm donc الطول ديال كل متجهه سي كومبيان 2 cm بقى ليا منين غادي تنطلق بي متجهه واش من الجي ولا من بي من الجي c'est normal. Donc voilà, كناخذوا نبداو بR متجهه دابور وR متجهه من غادي تنطلق من بي من لو بوين دابليكاسيون واخا وشحال فيها بسنتيمتر 2 سنتيمتر ياك من جهه كتشدوا المسطره وتجيبوا المسطره وتكون مدرجه مزيان وما مسوحاش فهمنا جديده باش ديروا ماذا لا ريبريزونطاسيون وخصها شكون اللي هازها الحامل ديال هذه المتجهه سي داك لا لين داكسيون دونك اون فا غادي نحسبوا نوصلوا ل 2 ونحبسوا وغادي نديروا ار متجهه تفهمنا ندوزو ل بي شنو قلتوا لي افيك اون اوتر كولور غادي ننطلق مناش من الجي فيغ لو با بشحال 2 سنتيمتر selon la même ligne d'action c'est important لاحظوا معايا غادي نزد وندير كوا صافي ها حنا درنا لا ريبريزونطاسيون ديالنا بلا لين داكسيون وحده عندهم لا ميم لين داكسيون سونس اوبوزي وعندهم نفس الطول اللي هو 2 سنتيمتر في هذه الحاله هذه واضح دونك اون فا باسي لو ديرني اكزرسيس ان شاء الله سي
l'exercice 12 ان شاء الله. فوالا عندي هنا une boule en acier ها هي شفتوها، واحد كره معدنيه دو ماس 200 غرام. من المفروض نسطروا على 200 غرام نهار الامتحان بالخضر لان معطى مهمه. et suspendu à un support fixe au point A. عطاني A وعطاني G الله يجازيهم بخير. vous voyez هنايا المعطيات كاع كاينين. faire le bilan des forces sur صافي نبداو عاوتاني لو بيلون. يلا بزاف لو بيلون. شنو هو؟ très bien. les forces exercées sur la bouche. شنو عندنا؟ قلنا ديما نفكروا بجوج. بي ديما حاضره. Le poids de la force. Le poids أيه وقبل منها؟ La force exercée par le fil. Par le fil. شنو كنرمزوا لها en général ملي كتكون F le fil كنرمزوا لها بلا la tension du fil باش oui T vecteur oui vecteur T. donc tout simplement غادي نكتبوا la force exercée par le fil ياك et le poids de la boule ديالنا جوج دايما كاينين جوج و le poids ديما حاضر. صافي ساهل le bilan des forces دابا. Classer ces forces en forces de contact et les forces à distance. شنو هما les forces de contact هنا؟ La force exercée par le fil. صافي هي هذه T متجهة. aux forces à distance le poids il est toujours à distance. صافي. la question suivante 3 donner les caractéristiques نفس القصة كتعاود. donner les caractéristiques du poids de la boule P avec G égale ياك. علاش كيعطيوني داك الجي؟ باش نوصل لانتونسيتي بي نطبق كاين غولاسيون بي ايكال اف فوا جي. يلا رابيدمون لو بوين دابليكاسيون ديال بي نفس القصه كتعاود. جي راه لو بوا اتونسيون سي جي. لا droite d'action la verticale qui passe par G. le sens ديما كنطبقوا لو بوين دابليكاسيون. لاحظوا لو بوين دابليكاسيون كيتعاود 3 فوا هنا وهنا وهنا كيتعاود لو بوين دابليكاسيون 3. l'intensité il faut la calculer avec la relation P égale M multiplié par G avec G égale عطاوها ليا et P M راها فيها فخ دائما كتكون فيها فخ il faut la diviser par 1000 نقولوا عليها donc غادي تعطيني 2 نيوتن. P en général en fin de compte c'est 2 newtons. la question 4 rappeler les conditions d'équilibre d'un corps solide soumis à 2 forces. نعاودو نفس السيناريو. Oui, هذيك الهضره هي سونس اوبوزي صافي تحطات هذه. on n'a pas assez du temps غادي تصوني دابا. صافي تفاهمنا. donc qu'est-ce qu'on va faire? on va déduire سنستنتج les caractéristiques de quoi? de quelle force? P درناها. T oui T. donc le point d'application d'abord, c'est quoi? A. Il y a copier-coller. C'est le point A. La droite d'action. La même droite d'action. Oui. Le sens. Vers le haut. L'intensité, ils ont. donc nous مراجعة شاملة استفدتوا منها هذا الجروب هذا. l'autre groupe إن شاء الله غادي يستافدوا منها عن بعد في لا فيديو. représenter les deux forces. غادي ناخذ واحد لاشين اللي هي pour 1 سنتيمتر correspond à 1 نيوتن. دونك شحال عندنا الطول ديال شاك 2 سنتيمتر. كالعاده غادي ناخذوا لا ريغل ديالنا وغادي ننطلقوا من ا ياك. فوالا كنسطر شنو غادي ندير؟ تي متجهه عاوتاني ندوز الاخرى اللي غادي تنطلق من الجي فيغ لو با اي انسي دو سويت. هاد دابا المعقول ها وحنا غندخلو فيه دابا غنديرو بي فوالا سليمه. دو كولور ديفيرون باش تبان المصحح لان درتي ميم كولور ما كيعرفكش منين انطلقتي من كاين بوان وغادي يضرب لك عليه. ومالك انت يا الشيطان عليك النقط تفرط فيهم هكذا. ندوزو ل7 فوالا. لا كيسيون 7 شوفوا معايا. nous coupons le fil. تبعي معايا. le coupons les fils. c'est normal. qu'est-ce qui va se passer? elle va tomber. elle va tomber. الكرة غادي تطيح. une chronophotographie يعني التصوير المتتالي a permis d'identifier les positions d'un point G, le centre de gravité de la boule. يعني إلا قلنا الكرة ولا لو سونتر دو غرافيتي ديالها سي بريسك لا ميم شوز. بقينا متبعين مختلف المواضع اثناء سقوط هذه الكرة، مختلف المواضع التي احتلتها ماذا؟
لو بوان جي هي نقطه تنتمي اليه غادي معايا واخا دابا كنفسر لكم لا ديوري كي سيبار لا بريز دو دو فوتو سكسيسيف اي 20 ملي سكوند ما بين صوره وصوره حيت نفس النقطه احتلت هاد وهادي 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 ما بيناتهم 20 ملي سكوند ما بين جوج ديال مواضع متتاليه دو بوزيسيون سكسيسيف quel est le type de la trajectoire du point G justifiez votre réponse يلا Rexili, ça sort pas l'heure. Justifiez votre réponse. Pourquoi? Parce que les différentes positions, qu'est-ce qu'ils décrivent? Une ligne droite. Les différentes positions occupées par le point G décrivent une ligne droite. C'est très simple. Quel est le type de la trajectoire? Quelle est la nature du mouvement du point G? Ah, oui, accéléré, très bien. Justifiez votre réponse. Car les distances augmentent les distances parcourues. Bravo, Donnez l'expression de la vitesse moyenne du point G. Très bien. Donnez l'expression de la vitesse moyenne du point G entre les positions G0 et G3. Bien. Donnez l'expression de la vitesse. Quelle est la vitesse moyenne d'abord? Comment la calculer? Sur des stades T. ولكن حنايا دي ديالنا سي لا ديستونس انتر كيل بوان فوالا دونك هنايا نو كوبون بون فوالا هادشي كله قلتوه نتوما ما نضيعوش فيه الوقت فين غادي ندوزو دوني ليكسبرسيون دو لا فيتاس موين شنو قلتو ليا في ام ايكال دي على دلتا تي ولكن باش غادي نعوضوها دي ايكال جي زيرو لا هادي باش ما تلقاوهاش D égale G0, G3. هذه la distance. Donc à quoi est égal? نجيو لهنا. عطينا كل كارو كبير شحال فيه 1 سنتيمتر وحنا خصنا نمشيو من G0 ل G3. دونك شحال عندي من كارو؟ الكارو الاول كبير كارو الثاني الكبير الثالث الكبير ونص. دونك شحال؟ 3 سنتيمتر. ولكن واش غادي نخليها هكاك؟ سنتيمتر كارثه نقسمها على السون عطاوهاني بالمتر الله يجازيهم بخير ما عنديش اشكال هنا فخ عطاوهاني بالسنتيمتر وتحطات واحد العام ياك وما حولوش التلاميذ ما قسموش على 100 من السنتيمتر للمتر كنقسموا على 100 والادهى من ذلك ما يعطيك والو تي اوبليجي تهز المسطره وتعبر بالسنتيمتر باش شتي شحال اكثر منهم في 2018 عطاوها لهم ها رجعوا 2018 خديتي 2019 خديتي راه هي 2019 شوفوا ما عطاوهم والو في الصوره إيسي حصلوا لي زلال فين هي ها عطاوهم 1 سنتيمتر صافي صافي مزيان وي عطاوهم 1 سنتيمتر اوروزمون صافي مزيان لقيتيها حيت كانوا حصلوا داك العام لي زلال 2019 دونك ها الفخ تفهمنا il faut convertir المتر شنو بقى ليا دلتا تي شحال قلنا ما بين دو فوتو سكسيسيف 20 ملي سكوند هذا الفخ الاول تري بيان il faut la convertir en seconde والفخ الثاني شحال المده المستغرقه الزمنيه لا دوري entre G0 et combien et G3 شحال عندي مده مستغرقه حيت قال لك ما بين بوزيسيون وبوزيسيون 20 ملي سكوند شحال عندي فوا 3 حيت عندي من G0 ل G1 ها وحده من G1 ل G2 ها جوج من G2 ل G3 ها 3 20 20 20 هي 20 في 3 هي 60 ملي سكوند ضروري تكتب له 3 فوا 20 ما تجيش وتروح له 60 تبين له منين جبتيها وعاد غادي تقسم على 1000 شوفوا فخ قلب فخ قلب فخ ولكن افيك لي زيكزارسيس كترينيو il faut s'entraîner ملي كديروا مقوم التمام سا سوط على غير كتشوفوا الفخ كيطيح في العين بالزربه ان كالكول شنو غادي نديرو صافي ابليكاسيون نيميريك وغادي نحسبوا غادي تعطيني بالمتر بار سكوند صافي نشوفوا ليكزارسيس 10 بغاوها اون كيلومتر بار اور كيفاش غادي ندير 3.6 حضر عادي كنشد غير هذا الرقم هذا كنهزو بلا الوحده ديالو ما نهزش الوحده ديالو غير الرقم وكنضرب في 3.6 كيلومتر بار اور سا دون سا دونك هنا سي ليلكتريسيتي حتى هو حطيتو دي فيديو
هذا محطوط دي فيديو هذا كومون كالكولي اي يو درتها معاكم لوطخ فوا بعدا حضوريا لا بيسون شفتوها دابا شفتو كلشي. دابا شنو غادي ديروا؟ غتخدموا داك الموحدات اللي حطيت لكم، ديروا واحد 5 سي لارجمون سوفيزون، وحطوا راسكم في سيتوياسيون بروبليم. ما معنى سيتوياسيون بروبليم؟ غندخل نمشي للصالون ندي معايا نسد على راسي، ندي معايا كالكولاتريس الدوزان كامل ياك، وورقه ديال الوسخ، ما ندخل حتى شي غولاسيون حتى حاجه بيني وبين دماغي، وورقه ديال الوسخ، وندير راسي ساعد المكانه ونعرف واش غنجيري لو طون ولا لا. ولكن قبل شنو تكونوا درتو؟ خدمتو دي زيكزارسيس اي دي زيكزامان ريجيونو افيك دوكيومون اوتوريزي، هذه المرحله الاولى، وجمعنا الفخاخ وتحفظوا العلاقات ايتترا. عاد مني واحد المرحله الاخيره هي لا ديرنيير كوش، ماشي غير في الفيزيك، في جميع المواد. شنو غادي ديروا؟ انا راه حطيت لكم لي زيكزامان ريجيونو سو فورم دو بي دي اف ياك، ومازال غادي نحط الملف كامل في الواتساب للشهد. الشهد راه كتواصل معكم تقريبا كاملين، وغادي تحطوا لكم في الواتساب. انا غنلوحوا الواتساب الملف يكون عندك بي دي اف مجموعين تما وكاينه كوريكسيون. من بعد كدير سيتوياسيون بروبليم كتسد على راسك وتشوف واش قديتي تجيري الوقت ولا لا. يعني كل مره من النوب الاولى غادي ما تشيط حتى ساعه، حتى دقيقه، من النوب الثانيه غادي تشيط 5 مينوت، من بعد 10 مينوت ديال المراجعه. واخر نصيحه غادي نعطيكم، اون فوا تسالي الامتحان ديالك وباقي لك الوقت ما تطيرش وتعطي هذاك اللي كيحرس تعطيه، ما عنده فاش ينفعك، ما يعطيكش ان كادو. اون فوا غادي تعطيه الورقه ونراجع، وانا نعرف غير نزوق لي ريزولتا فينو، يعني غادي ندير الانكادري ايتترا، وشي وحده نقدر نكون نسيتها حتى تصوني عاد نعطي الورقه ديالي، راه اي دقيقه زايده فيه. صافي تفاهمنا؟ صافي بون شونس والله المستعان. صافي اريت لا فيديو، غادي تبقى اصلا الجرس.